مىشەلىرىنى كىيىۋالىدىغان. قوللىرىنىڭ مىشەلىرىنى قىپقىزىل قىلىپ، قاشلىرىغا بىر نېمە ئۇزارتىپ، مىشەلىرى كۆك-كۆك بىر نېمە سۈركىلىپ، چاچلىرىنى بىر سېرىق بىر ياڭزا قىلىپ، ئېرىقلاردىن ئاتلىتىپ، «ئەپەم!» دەپ تۇرۇۋالغان. بىزنىڭ مەھەللىدە يامان جىق بۇ گىلا. قانداق بولۇپ قالدى؟ ئۆتكەندە سوۋېت ئىتتىپاقىدىن 30 يىلنىڭ ياغى كۆرۈشمىگەن ئۇرۇق-تۇغقانلىرى كېلىپ قاپتىكەن. سەنمۇ كىرىپ بىردەم ئولتۇرغىنا ئەپكەم، مۇشۇلار بىلەن پاراڭ قىلىپ دېدى. بولىدۇ دەپ مەنمۇ كىرىپ ئولتۇردۇم. ئاڭغىچە بۇ ئادەم كەينى-كەينىدىن بەش قىزنى بېرىپلا، ئالتىنچىسىغا ئاشۇنداق تىللا بىرنى بېرىپ قويۇپتۇ. ئامال يوقكەن بۇنىڭغا. ئاكىلىرى تىللايدۇ، «ئوغۇل دەپ بولمامسەن سەن؟» دەيدۇ. «ھە» دەيدۇ، بۇلار مۇشۇ پەردىلەرنى تارتىدىغان بولسا، ئاياللارنىڭ مۇشۇ بۆشۈك تويى بىلەن ئاشۇ بىر نېمە قىلغان تويلىرىغا قانچە تالدىن پىرەنىك، قانچە تالدىن كەمپۈت كېتىدۇ، قانداق تالدىن قانچە كىلو سۈت چىقىدۇ، ھەممىنى بىلىدىكەن بۇلار. شۇنداق ئاكىلىرى ئۆچتە بۇنىڭغا. ئاشۇنداق بەرگەندىكىن ئالتىنچىسى ئاشۇنداق ئوغۇلدىن بىرسى چىقىپ قالدى. ئاڭغىچە سوۋېتتىن كەلگەن ئايشەم دېگەن ئايال تۇرۇپ كەتتى. ۋاي، بەش قىزىم بار دەۋاتاتتىڭىز. بىر قىزلارنى دېدى، ھە، راست، ۋاي، مەنمۇ تۈنۈگۈن ئىشلار بىلەن بىر ئۇنتۇپ كەتتىك، مەن تونۇشتۇرۇۋېتەي دەپ بولىدۇ. مانا، مانا مېنىڭ بىرىنچى قىزىم. پاشا قىز، قېلىن قاشىنىسى تۇغۇلغان. مانا مەن ئىككىنچىسى ئايىم قىز، مەن تېلېفوندا دېدىمغۇ. مانا مەن ئۈچىنچىسى روشەن قىز، مانا مەن تۆتىنچىسى گۈل قىز، مانا مەن بەشىنچىسى تۇدى قىز، دەپ تونۇشتۇرۇپ كىردى. ھېلىقى جىم ئولتۇرماي ئەينەك قاراپ قاشلىرىنى بىر نېمە قىلىپ چاچلىرىنى تاراۋاتاتتى. بۇچۇ، بۇمۇ سىزنىڭ بالىڭىزمۇ؟ بۇنىڭ ئىسمى؟ دېدى ئايال سەل ئوسال بولۇپ قالدىمۇ. ھە، بۇمغۇ بىزنىڭ بالىمىز، بۇنىڭ ئىسمى، دەپ يەرگە قارىدى. ھەلەپ ئېتىۋاتقان يولدىشى ئېغىلدىن بېشىنى چىقىرىپ، ھە، بۇنىڭ ئىسمىما؟ بۇنىڭ ئىسمى ھېجى قىز. ماش پۇرسىمەنلىكتىن پۇلنى كۆتۈرۈپ چىقىپ كېتىپ، سائەت 2لەر بىلەن پېشىندىن چىقىپ كېتىپ، سائەت خۇپتەنگە جۆيگە كىرمەيدىغان بىر گۇيلار بار بىزنىڭ زاماندا. ئاياللىرىنى شۇنداق قىينىلىپ، كەچتە كېلىپلا سوقۇشىدۇ، كىرىپلا ئاجرىتىمەن، سوقۇشىدۇ. بىر ئاڭغىچە بىر كۈنى جېدەل بولۇپ قالدى. ھەي، ئادەم بولامسەن سەن، بىزنى نېمە يەيدۇ، نېمە ئىچىدۇ دېمەي. سائەت 2 بىلەن پۇرسىمەنلىكتىن كۆتۈرۈپ چىقىپ كەتكەن ئادەم گۆش قېنى، مۇشۇ ئىككى بالىنى دېمەيدىغان بولسام، سېنىڭدەك نېمە بىلەن ئۆتۈپمەتتىم جۇمۇ مەن. ھەي، بىز بولمىساق سەن قانداق قىلىسەن؟ ھەي، بىز بىر ئاپتاپتا بۇغدىيىڭنى سورىۋاتىمىز ھە. ئەمما خېمىڭنى پىشۇرۇپ يۈرۈۋاتىمىز. بىز ئايرىلالمىساق سەن قانداق قىلىسەن؟ دېدى. ھەي، ئەسكى! ھە؟ سېنىڭ ياقاڭنى كىر قىلماي، تۆت ئادەمنىڭ ئالدىدا سېنى ئەر قىلىپ يەر قىلماي، سېنىڭ جاپالىرىڭنى تارتىپ، مەن مۇشۇ ئۆينى ئۆي قىلىپ كېتىپ بارغان بىز خوتۇن بولساق سەن قانداق قىلىسەن؟ ھە؟ سېنىڭ جاپاڭنى بوش تارتىۋاتىمىزمۇ، خەقنىڭ ئالدىدا ساغىپ سىلەپ، بىز بولمىساق سەن، ھەي، بىز بولمىساق سەن، بىز، ۋە بولدى، بولدى، قورقۇپ كەتتىم، مەن قورققان، تومۇرنىڭ ئىچىدە، دەپ ئاجرىتىپ قويدۇم-دە، ئايال ئەقىللىق قاراپ ئايال. ھەي، جېنىم ئۇكام ئەقىللىسى، توي تۆكۈن نەزىر چىراغلارغا بارغان چاغدا، ھە؟ ۋە ئاچىمىش سەينىڭ سۈيلىرى بۇ ئەسكىنىڭ ئىشتىنىغا تۆكۈلۈپ كەلسە، شۇنى يۇيۇپ بېرىدىغانغا بىز خوتۇنلار بولمىساق بۇ خەق قانداق قىلىدۇ؟ بىز تۆكۈۋېتىپ، ھە، سەن خوتۇنلار بولمىساڭ ئىشتان كىيىپ نېمە قىلاتتىڭ؟ مەن تۇرمۇشتا كۈندە نەچچە قېتىم بولۇپ كۆرۈنۈپ تۇرغان ئىشلار بولۇپ قالسىمۇ، ھەم شۇلارنى ئازدۇرۇپ يازغان بىرنى دەۋاتىمىز دېگەن بىلەن يەنە دەپ تۇرۇش كېرەك. بىز بەزى تازا ياخشى ئىشلىمەيمىز-دە ئەمدى. بەزەنلىرىمىزنىڭ كەسپى بار، بەزەن خىزمىتى دېھقان تۇرۇپ ئىشلىمەي. شۇنداق بىكار ماگىزىننىڭ ئالدىدا ئولتۇرۇپ، ماشتاق چاپىنىنىڭ يامىقىغا قاراپ، پەنجىمنىڭ تارانچىلىرى بىلەن تۇرپايزنىڭ تارانچىلىرىنى ئايرىيدىغان بىر تارانچىلار بار بىزنىڭ مەھەللىدە. ئالامەت ئادەملەر-دە. ئەي، پەنجىمنىڭ تارانچىسى. كېتىپ قالدىكەن. ھەي، سەن قانداق قىلىسەن سەن؟ ئۇلايدىڭكا دېسەم. ھەي، بىز بارغۇ، قارا، شۇنداق كوچىغا چىقىمىز. بىزنىڭ كونا ماگىزىننى ئۆزۈڭ بىلسە. تۇرپايزنىڭكى چىقىپ شۇنداق ئولتۇرۇپ، پاھو، سادىر پالۋان دېگەننىڭ بويى 2.60، كەڭلىكى 1 مېتىر مۇشتاق ئادەمتى. بۇ ئادەمنى قارا ئات ئارانلا كۆتۈرەتتى دەپ، بىز مۇنداق سادىر پالۋاننىڭ گېپى بىلەن غېنىۋاتۇرنىڭ گېپىنى قىلىۋېرىمىزگىنە، مۇنداق ماڭغاندىكىن، ئايۇ سېمۇت بىزنىڭ يېپيېڭى ئىشتاننىڭ قوڭىنى ئەپ كەتتى، مۇشتاق ياماق ئولتۇرۇپ پويىزنىڭ دېخىنى دېگىنە دەيدۇ، ھە؟ پەنجىمنىڭ دېخىنىغۇ. سەن پەنجىمنىڭ دېخىنىنىڭ ئۇندا ئولتۇرىدىغان سېمۇن بولمىغاندىكىن، ئۇلار چىقىپ ئەتىگەندىلا مۇنداق قىلىپ بىر تۈپ دەرەخ ئۆرۈلۈپ، ئۇ رەھمەتلىك بايتاننىڭ ئانىسىمۇ ماشتاق ئاتتى. بىر قېتىم قىزىل بايراقنىڭ ئالدىدا مەنسۇپ قىلىپ يېتىپ قاپتىمەنكەن، مەيدەمدىن چىشلەپ ئەكىپ، ئىشىكنىڭ ئالدىدىكى ئاجگالغا تاشلاپ دەپ مانداق قىلىۋەرگەندىكىن، مەن ئېشىلىپ كەتكەندىكىن، مەيگە ياماق سالدى دەپ پەنجىمنىڭ دېخىنى دەيدۇ. ئاشۇنداق دەرىجىدە قۇرۇق پاراڭ قىلىپ، كورت دېگەننى شۇنداق قاتتىق ئويناپ، ھەتتا جىلىزنىڭ ساپ ئۆتكەلگەندە 60 كىرگەن بىر ئادەم بىزنىڭ بىلەن بىرىنچى بولدى. ساڭا ئوخشاش، ماڭا ئوخشاش تۆت-بەش تال كورت قالسا يەرگە تاشلىۋېتىپ ئولتۇرمايدۇ. ئاي، تۆت تەمپەينى مۇشتاق تىقىۋېلىپ، بىر كېلە، بىر كېلە، يا بىر ئايلىنىپ كېلە. ئاڭا قارىساڭ تۆت ئىشتە. شۇنداق ئويناپ. ئويلاپ، ئاپا، چاي، دادا، چاي ئىچسۇن دەيدۇ، ئاچقا چاينى. بۈگۈن مۇشۇ ئورازىلار، پەخىردىنلاردىن بىز كۆرۈتۈپ قالىمىزما؟ ئاچقا چاينى، دەپ ئاشۇنداق دەپ شۇنداق. ھە، سەنمۇ مۇشۇنداق قاراپ تۇرغۇچە، قولۇڭدىكىنى، غۇلامدىكى ئۇرساڭ بولمامدۇ؟ قاچىلىق تۆت قاتارنى چۈشۈرسەڭ بولمامدۇ؟ ھە، مەن تۆت قاتارنى چۈشۈرگەنكەنمەن، ماخمۇت ھاجىنىڭ قولىدا ئۈچ تىك زار تۇرسا، ھە، ئۈچ تىك زارغا مەن نېمە قىلىمەن؟ ئەخمەت شاھ پومنى ئۇرمامدۇ؟ ۋاي، سەن نېمە دەيسەن؟ سەن مەن ماشۇنداق كۆرۈتىدىغاننىڭ بىرى، سەن نېمە دەيسەن؟ بەرمەمسەن ماڭا دەپلا گالاش-گۇلاش جېدەل چىقىدۇ. ئاللىلىك 60 ئادەم بار، پېقىر تاماشا كۆرىدىغان. يامان قىز ئىدى، كۆرەلمەيسەن كورتنى. ئاشۇنداق ئويناپ، ئاشۇ كورت ئالدىراپ كېتىپ، ئىشتىننىڭكى بارغۇ، كەينىڭ مۇشۇنداق ئېغىر ئېتىلىپ كەتسە، قارا، ئۆيگە بورەندەك كىرىپ بارغان سامايلا، بورەن چاققانتىكەن، غۇلامتىللا كورتلا بورەن چاققان. نەچچىسىنىڭ يانپۇشىغا يىڭنە كىرىپ كەتكەن گەپ، ئاشۇنداق قىلىپ، شەمشىكام دەيدىغان ئادەم 27 يىل كورت ئويناپ، كوچىلاردا ماڭسام ئاشۇنداق گەپ قىلىدىغان بولۇپ قالدى-دە. ئاشۇ ئادەمنىڭ كاللىسىغا ئىشلەپ كىرىۋېلىپلا، كورت دەپ ئالماشتۇرۇپ، غۇلجىدىن بىر توپ قىزلار ماڭا باغقا چىقىپ ئويناپ، ئىككى قىزنىڭ ئىككى ئوغلى ماياقتا تارتىدىكەن، ئىككى قىزنىڭ ئىككى ئوغلى ماياقتا تارتىدىكەن، ياشلىقى ئېيتىپلا پەنجىم بىلەن پىيادىلا مېڭىپتۇ. يولنىڭ يېرىمىدا شېخىل مەيەگىچە بىزنىڭكى ئۆتەلمەي، ھە، شۇ، ھە، ئەتەممۇ سەن، ھە، قەشقەر ئۆتۈۋالا دېسىمۇ، ھە، مەن ئېرىقتىن ئاتلاپ، مۇشۇنداق ئايلىنىپ كېلىپ، ھە، ساڭا بىر سائەتنىڭ ئالدىدا مەن ماياقتا تۇرۇپتىمەن، تۇرمايسەن، ئادەم بولسا ئېشەكنى ئاناڭىزغا تۆت تۇتۇڭ دېگەن گەپ. قانداق بولۇپ قالدى؟ ئىككىنچى كۈنى رەقىي دەيدىغان بىر كامىل دەيدىغان بىر مەس بار. بامداتتىن ئەمەس، خۇپتەندىن ئەمەس-دە، ئىچىپ يۈرگەن نېمە. ھەي، شەمشىكا! 5-6 يىل ئالدى سەن ئىچكەن، ھە؟ بىر رومكا ئىچىۋەتكىن، ھە؟ دەپ كەينىدىن كەل. گەپ قىلمىسا، كوچىدا مېشەك كەلدىڭ، سەن دېمەتلىك ئادەم بارمەن، ھە؟ داداڭغا تەڭ ئادەمچۇ، نېمە دەيسەن؟ ئاناڭنى بىر نوقۇپ بېشىڭنى يىرتما، ئاناڭنىڭكى ئىككى دېگەن گەپ. ئۈچىنچى كۈنى قانداق بولۇپ قالدى؟ يەككە يېگانە ھەسەنجان دەپ بىر ئادەم بار-دە، پەقەت ئۆيلەنمىگەن، جەنۇبتىن چىققان ئادەمتۇ، بىچارە ئادەم. بالا چاقىسىمۇ يوق ئىكەن بۇنىڭ. ھەم پەقەتلا ئۆيلەنمىگەن نېمىدە. بىر خالتۇننى كۆتۈرۈپ، زاۋۇتتىن چىقىپ، گۈپلا تېلىپ كېتىپ، ئۇننىڭ تېگىدىلا قالدى. سەۋدە سارا دېگەن تاماشا كۆرگەن، كىم ئۇ؟ يىقىلىپ چۈشكەن بىرسىنى ئۇن بېسىۋالدىغان تىركەتتىما؟ ھە؟ ھەسەنجان دەمپەيمىكىن؟ بەشىنچى كۈنى بۇنى، سەن مۇشۇنداق كورت ئويناپ ئۆلۈپ كېتەمسەن، سەن مىشت كىرمەمسەن، بۈگۈن جۈمەكە ئەدەت، ماڭا قوپەز، بىلمەيمەن. ماڭا، ماڭا، ئىشتىرىپ، ئىشتىرىپ، بۇنى ئەگەر بەشىنچى سەپتىن تۆتىنچىسىگە، تۆتىنچىسىدىن ئىككىنچىسىگە، مىشتتا ئوچاقتا تارىم ئېچىپ، 13 ئادەم پاتاتتى توغرىسى. بېشى كىرىپ باقمىغان ئادەم كىرىپ، ھەيران قېلىپ شۇنداق قارىسا، بەزىلىرىنىڭ سەللىلىرى قىزىل، بەزىلىرىنىڭ يېشىل، بەزىلىرىنىڭ پېرىج، ئالا چەكمەن، مۇنداق، مۇنداق. ھەيران قېلىپ بىرىنچى سەپكە چىقىپ قاراپ تۇرۇپ، پوھۇ، ما تۈزەش قاتارلار. پۇلىقىنىڭ تېپىگە گۈل قىستۇرۇپ، يانچۇقىغا بىر تال گۈلنى قىستۇرۇپ، يوغان چاپاننى قولىغا تۇتۇپ كېلىدىغان بىر نېمە بار. كۆرگەنلەرگە سالام بېرىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. دەپ مۇشۇنداق چىقىپ كېلىدۇ-دە بۇ. يا، نەگە باردىڭ؟ ماشىنا، ئونچۇقاڭلار، ماشىنا كېتىۋاتىمەن، ماشىنا يامان چاڭلار، ماشىنا كېلىۋاتىمەن. ماشىنا، ئاسمان، بىر تال نېشىڭ بولسا، ئاسمان ئايدەرنىڭ كۆرسە. غۇنچەمنى كۆرسە، غۇنچەمنى. غۇنچەممە. پانچا ئىنشا، نانسى پاڭما نىغدا، مەن ئانام ئىشىنى دېۋاتىمەن. ئابدۇل شامشامدا، ھاببان ئەخمەتلەر، ئونا، جىن تۇرمان، ئىززەت نېمەس، جىن تۇرمان، جوق، تۇرمان. ھەدە، بوپتۇ، شۇ چاي ئىچىپ كەتكىنە، دېدى، بولدى، كىردى، ئاپام، ۋاي، كۈندىلا نەدىن نارى ئەكىردىم، دېدى، جىم تۇرۇپ چاينى قوغنا. ۋالا قۇلۇق چاينى ئەتتى. شە، دېدى، نان سېپىل ئىچىپ، بۇ يامان چىرايلىق ئىچىدۇ چاينى. مۇشۇنداق پۈتەپ كېلىپ ئىچىپ، ئالامەن چاي كەلدىمۇ؟ نېمە دېگەن، سۇ خانامنىڭكى، مانا چاي كەلدىمۇ، مانا چاي كەلدىمۇ، مانا چاي كەلدىمۇ، مانا چاي كەلدىمۇ. ئۆيلەندىڭمۇ، ئۆيلەنمىدىڭمۇ، دېدى. نېمە قىلسا ئۆيلەن، ئۆيلەنمىدىم. سەن ئۆيلەنمىدىڭمۇ سەن؟ سەن ئۆيلەنمىسەڭ بولدى. ئۆيلەنمىسەڭ قىشنىڭ كۈنى خوتۇن كىشىگە ئەمچىنىڭ ئۈچۈن بىر مەشىنە بېرىدە بۇ. دەپلا ئاڭغىچە يەنە بىر چىرايلىق بىر قىز بار مېنىڭ قوشنام ئايگۈل، ئايگۈل دەپ. بۇ قىزمۇ ئەمدى نېرۋا سەل ئاجىزراق قىز. ئانىڭغا قارىغان چاغدا ياشراقتا بۇ قىز، قاشلىرى ئىنچىكە، چاچلىرى بۈدرە، ئاق كەلگەن قىز، شۇنداق رىتىملىك يۈرىدىغان قىز، بىردىنلا ئاينىپ كېتىپ قالدى. ئۇ قىزنى چاقىرىپ كىرىپ، ئايگۈل، سەن كىردە چاي ئىچىڭە، دەپ قويۇپ بەردى. بۇ قىز ناننى چىنىغا سېلىپ، چىنىدىن يەرگە قويۇپ، يەردىن يەپ ئاغزىغا مۇشتاق قىلىۋىدى. تۇرۇپ، دەپ قاراپ قويدۇم، قاراپ قويدۇم. ھە، قۇربان، سېنى بىكار چاقىرمىدۇق بۇ يەرگە. ما قىز بىلەن مۇنداقراق قانداق چىقىشالامسەن، مۇنداق نېمە قىلىپ قويسا، بېشىڭلارنى بىر ئەپلەپ قويايلى دەپ نېمە قىلغان؟ ئۆزىڭ ئالامەت قالماسقان قىزغا يامان ئاينىپ كەتتىڭ بۇ دەيدىغان. قانداق بولغان؟ بىزنىڭكى بۇرۇن شوپىنچاڭدا تۇرغان بىر روزمەن، شوپىنچاڭدا تۇرغان مەمتىكام، مەمتىكام دەپ بىر ئادەم بار، ئاغرىق ئادەمتى. كۆزىنى ئالمىنىڭ سېسىقىنى ئويۇپ يەۋەتكەندەك يەۋەتكەن. بىر تال كۆزى يوقتى بار بىچارە ئادەمنىڭكى. بۇ ئادەممۇ يەككە يېگانە تەنھا ئۆتكەن ئادەمدە ئالەمدىن. بىز ئۈچىنچى سىنىپتا ئوقۇۋاتقاندا ئاشۇ پوچتىخانىلارنىڭكى، شوپىنچاڭلارنىڭ ئالدىنى سۈپۈرىدىغان ئاشۇنداق ئادەمتى بۇ. خوش، ئۇ ياقتىن بۇ ياققا ئۆتكەندە بۇمۇ كۆرىدىكەن-دە، ئاشۇ قۇربانمۇ كۆرىدىكەن، بىزمۇ كۆرىمىز بۇ ئادەمنى. قانداق بولۇپ قالدى ئۆتكەندە مەكتەپتىكى بىر ئىش بىلەن مەكتەپنىڭ تاملىرى ئۆرۈلۈپ، ئوقۇغۇچىلارنىڭ بەزىلىرى تالا دەرس ئۆتتى، بەزىلىرىنىڭ مەكتەپنىڭ ئىچىدە ئۆتتى. تۇرۇپ شۇنىڭغا ئۇ كۈنى نېمە دەرس، سەنئەت دەرسى بولۇپ قاپتىكەن. بەشىنچى سىنىپنىڭ ئوقۇغۇچىلىرىدىن بىرىنى سوراپ قالدى مۇئەللىم. بىز ئىش بىلەن كىرىپ ئولتۇرغان بۇ ياقتا. كىرە سەن! ھۆسەيدىكامنىڭ نىجات! ئۆتكەن چاغدا سېنىڭدىن بىر نېمە سورىسا ھېچنېمە بىلمەي، بۇنىڭغا تارتىپ تۇرسەن، سەن زادى ھېچنېمە بىلمەمسەن سەن؟ سېنىڭدىن ئەڭ ئاددىي بىر نېمە سورايمەن مەن، تېپىشماق قىلىپ، يا ناخشا ئېيتامسەن سەن، يا يۇمۇر قىلامسەن، يا ئۇسسۇل ئوينامسەن، سەن قانداق نېمە سەن؟ تۇرە دېدى، لەكىلدۈردى. ئۇ ياقمۇ تاغ، بۇ ياقمۇ تاغ، ئوتتۇرىسى قىپقىزىل ياغ، بەشىنچى سىنىپنىڭ دەرسىگە چۈشىدىڭ، شۇ نېمە؟ دېدى، تاۋۇزمىكىن؟ ھە، مانا بۈگۈن مانا تاپتىغۇ. سەن تۇرە ئىسمائىلكامنىڭ ئىسرائىل، دېدى، لەكىلدۈردى ئۇ. ھە، ئاسمانغا چىقسا قانىتى بار، يەرگە چۈشسە ھۆرمىتى بار، ئۇ نېمە؟ دېدى، تۇرۇپ كېتىپ، ئادىل ئۇچۇرمىكىن؟ ھە، مانا تاپتىغۇ مانا. سەن تۇرە ئابلەكامنىڭ كىيىۋى خانمەمەت، دېدى، لەكىلدۈردى. ھە؟ سېنىڭدىن شۇنداق ئاددىي، شۇنداق ئاسان بىر نېمىنى سورايمەن جۇمۇ مەن. بۈگۈن جاۋاب بەرمىسەڭ، سەن مۇشۇنىڭدا 10 قېتىم بولدى بىر بېرەلمىگىنى. شۇنداق ئوڭاي نېمە ماۋۇ دەپ يېڭىدىن سورىماقچى ئىكەن-دە ماۋۇ. تۇرە! دېدى، لەكىلدۈردى. دۇنيادا ئۆزىمۇ بىر، كۆزىمۇ بىر، ئۇ نېمە؟ دېدى. ئۇ تۇرىدۇ، ئاھا، دېرىزىدىن بېشىنى چىقىرىپ قۇرئان. شوپىنجاڭدىكى مەملىكەن دەيتتى.